بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں حتیب چوہدری اور تساں تکنے پئے اپنا یوٹیوب چینل بیوٹیفل کشمیر۔ امید ہے کہ خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ اللہ پاک نے فضل و کرم نال اج نا ولاگ کرنے آں شروع۔ اس وقت موجود ہاں نار نے مقام پر اور ماشاءاللہ بڑا ہی خوبصورت اج موسم ہے۔ اور اج اساں جائی رہے ہاں، عتیق بھائی نے ایک ویڈیو شوٹ نا کرنی سی کوٹلی نے اندر، اور اس نے وسیلے نال اج اساں جائی رہے ہاں کوٹلی نے اندر۔ اور کوٹلی پہنچنے تھی پہلے ماشاءاللہ سے اج اساں انجوائے کرنے لے موسم، اور اساں سوچیا کہ کیوں نہ نال تساں کی اج خوبصورت نظارے کرائے جان۔ اور نال پچھنے آں فیضان بھائی کولوں، عتیق بھائی کولوں کہ اے اج کیسا انجوائے کری رہے۔ ماشاءاللہ جی، اج اگر فیضان بھائی تساں بیک کیمرہ کری تے ویو دسو کہ اج کتنا خوبصورت اگے پچھے نظارہ آیا، اور ماشاءاللہ ٹھنڈی ٹھنڈی ہوا چلنی پئی ہے۔ اور اج جڑے سین اتھا بنتے ہیں نا نار نے مقام پر، یہ اج ادھر کم ہی ملنے ہیں، زیادہ تر اپنے علاقے وچ ہونے ہیں۔ بالکل یہ گل ہے۔ پونچھ، راولا کوٹ، وادی نیلم والی سائیڈ پر۔ تے اساں آخیا کیوں نہ عتیق بھائی کی میں آخیا جلنے آں، ایک ویڈیو شوٹ کرو، اساں نے جڑے بھیناں بھرا ہے او تکی کنن کہ اج پاکستان نے اندر، کشمیر نے اندر کیسا موسم ہے۔ تے ایک ویڈیو بنانی ہے کوٹلی سٹی وچ، اور نال نال جلے اساں نظارے بھی کراساں جو کچھ ہونا ہے۔ نال سپیشلی کافی سارے دوست ہونے، او انہاں نی ریکویسٹ ہونی ہے کہ تساں جڑا کم کرنے ہو، ویڈیو شوٹ کرنے ہو، کس طرح کرنے ہو، یہ وہ۔ چلو نال نال بیہائنڈ دا سین۔ ہاں، بیہائنڈ دا سین۔ چلو۔ اج او چیک کرنے۔ ویسے اساں نی ویڈیو جڑی ہے نا، او ہے مسجد نے ریلیٹڈ ہے، مسجد نا ایک افتتاح آیا، اس نی ویڈیو ہے۔ بالکل۔ تے جے اگر کوئی دوئی طرح ہونی تے او وی نیکسٹ ٹائم اساں جڑی اساں نی ویسے جڑی شوٹنگ ہونی ہے، کوئی کوٹھی نی ہوئی گئی، کوئی علاقے نی ہوئی گئی ہے۔ بالکل۔ او وی دساں، پر اے ایک مسجد نی ویڈیو ہے، او بنانی ہے۔ تے نال نال نظارے وی کراساں۔ تاں ہن چلنے آں، نال تساں بائی روڈ جڑا سفر آ، او وی دسنے آں۔ ہاں۔ تے اور باقی ٹرپ وی تساں انجوائے کرو، تے اساں وی انجوائے کرنے آں۔ تاں اس ٹائم دھند وی پئی، نال او انجوائے کرو۔ سفر نے دوران خالی پیٹ، یقین کرو، سفر کرو تے بندے کی الجھن جی ہون لگی پینی ہے۔ پہنچے اتھا ہوٹل پر، ادھر جناب دیسی ماحول، چرپائی لائی ہے، ادھر تھوڑا کرسیاں شرسیاں، ٹیبل شیبل لگے آ۔ تے کیسا ویسے یہ چرپائی والا زیادہ مزے والا نہیں ہونا؟ بالکل، اوپر پلائی وغیرہ رکھی ہوئی ہے اور بڑا مزہ آیا، بڑا سکون محسوس ہوتا ہے۔ بڑا ریسٹ، یقین کرو، بالکل، جسلے تساں سفر کرو نا، اکثر بندہ تھکاوٹ محسوس کرنا ہے، تے انہاں بڑا زبردست رکھیا کہ آنی تے تھوڑا ٹائم ریسٹ بھی کری کنو تے۔ نہ، اجے تے بعد ہے، اجے 10 منٹ ہوئے، جے لیٹی رہی، ٹھائی تے پھر کیا ہویا؟ ناشتے نا آرڈر کیتا، ہن ناشتہ اچھنا، پھر ناشتہ کرساں، پھر اگے نکلساں۔ ناشتہ تو ماشاءاللہ سے بڑا ہی زبردست سی، اور ہن کری نے دوبارہ اپنے سفر نا آغاز۔ اتھوں نار نے مقام پروں۔ ماشاءاللہ کشمیر ریسٹورنٹ ہے، بڑا ہی خوبصورت چھوٹا جہا ریسٹورنٹ بنایا نے، اور کافی اچھا کھانا ہے انہاں نا۔ ناشتہ ہی ماشاءاللہ سے بڑا ہی زبردست، زیادہ تو نہیں کھائی اڑیا۔ تحزن عليهم واخفض جناحك للمؤمنين. بك من الساجدين. طوفان کی طغیانی میں۔ کوٹلی تھی ویڈیو وغیرہ شوٹ کر کے ہم واپس نکلی آئے آں اور اس وقت پہنچے آں اساں گلپر۔ ماشاءاللہ بڑی پیاری جگہ ہے یہ گلپر بھی۔ اور اتھے ایک ڈھابا آ، اتھے جلے ہن اساں پینی ہے چاہ۔ یہاں آپ دھوپ میں بیٹھیں گے؟ تو بولیں کہ ٹیبل تھوڑا اس سائیڈ پہ۔ ماشاءاللہ، زبردست ویو۔ ماشاءاللہ، نیچے دریائے پونچھ کا کیا ہی خوبصورت منظر ہے۔ اگر دھوپ نہ ہو تو۔ نہیں، ٹھیک ہے، چلسی۔ اساں ہن پہنچی آئے آں جی واپس جرائی، اور جرائی تھی ہن میں اپنی گڈی پر آں، اور ہن میں جائی رہیا پلاکا۔ عتیق بھائی ماڑے اگے اگے جانے دے، انہاں میں اتھا ڈراپ کیتا آ۔ پلاکا کوئی ماڑے ایک دو کم ہن، میں اتھا جانا آ، او کم کرنے، پھر واپس اچھنا گھر۔ اور انشاءاللہ تساں کی اج نی ویڈیو ضرور پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہے تو اس کی لائک کرے، شیئر کرے اور کمنٹ کر کے اپنی رائے نا اظہار ضرور دے۔ نیکسٹ ویڈیو ایک دفعہ پھر انشاءاللہ ملاقات ہوسی۔ مکی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔